once again unit 1 formal, informal and non-informal education in gateway 2. Now let's go to page 13, exercise A. Read the following mini dialogues and match them with the following speakers. Write only the letters. عندنا هنا ثلاثة حوارات ديالوج A B و C، وعندنا المتحدثين. غادي نحاولوا باش نشوفوا المتحدثين واللي ديالوج ديالهم. عندنا رقم واحد تو بيزنسمان، جوج رجال الأعمال. رقم جوج كيتكلموا. رقم جوج عندنا مسير وعامل. عندنا رقم ثلاثة أستاذ وتلميذ. إذا دائما كنقول لكم خاصكم ديروا هاد ليزيكزارسيس، باللي ديروه عادة خدموا الفيديو ديالي باش تشوفوا الأجوبة الصحيحة. إذا غادي نشرح لكم مثلا لي ديالوج. عندنا A. John, would you come to my office please? I've got something very important to tell you about the contract. يعني جون، هل يمكن أن تأتي إلى مكتبي من فضلك؟ عندي شي حاجة مهمة غنقولها لك على حساب العقدة. Sure, I will be there in a minute. بالتأكيد سأكون هناك بعد دقيقة. ديالوج B عندنا It's cold in here. Would you mind closing that window please? يعني الحال بارد، واش هل من فضلك يمكن أن تغلقي النافذة ولا تسدي النافذة؟ إذا certainly not sir، لا بالتأكيد سيدي. Now say Alex Tours, can I help you? يعني شركة التورز، هل يمكنني مساعدتك؟ Yes please, I'd like to schedule a meeting with Mr. White. I am John Lynch from Adventure Tours. نعم من فضلك أريد برمجة لقاء مع مستر وايت. I am أنا John Lynch من شركة Adventure Tours. Okay, let me see. Would 9 a.m. on Wednesday be okay for you, Mr. Lynch? لأنظر هل وقت 9 صباحا يوم الأربعاء ممكن؟ مستر لانش That will be fine, thank you. نعم ممكن، شكرا. إذا بعد ما شرحت لكم هذا الديالوج غنشوفوا شكون المتحدثين. غنمشيو مثلا رقم واحد تو بيزنسمان، يعني جوج رجال الأعمال كيتكلموا. اش من لي ديالوج هما سي. كما كنشوفوا الكاتبة ديال مستر وايت كتكلم مع جون لينش. رقم جوج مانيجر اند امبلوير، يعني المسير والعامل لي ديالوج وهما اي. ثم رقم ثلاثة تيشر اند ستودنت، أستاذ والتلميذ، وهما لي ديالوج بي. إذا l'exercice exercise B, page 14. Exercise B, page 14 in Gateway. Fill in the chart with appropriate expressions from the dialogue. غنقراو هاد لي ديالوج، هاد الحوارات اللي كاينين في الصفحة 13، وغادي نعمرو هاد لو طابلو بالعبارات اللي استعملوهم المتحدثين. making a request يعني الطلب، كيفاش كنطلبوا شي حاجة من شي واحد، و responding to a request يعني كيفاش كنجاوبوا على هذاك الطلب. إذا إلا مشينا لي ديالوج A، لي ديالوج A اللي كاينين بين المانيجر والإمبلوير، غنصيبو عبارة would you come. هي would you come to my office please. would you come to my office please. العامل الجواب sure I'll be there in a minute. عاد نمشيو دايلوجز بي اللي بين الأستاذ والتلميذ. بين الأستاذ والتلميذ would you mind closing that window please. أجاب التلميذ sorry, would you mind closing that window please.
الجواب ديال التلميذ أو التلميذة certainly not لا بالتأكيد. غنمشيو للديالوغ السي. غادي تشوفوا أنه العبارات اللي استعملتها الكاتبة، كاتبة السكرتيرة ديال مستر وايت. would 9 AM on Wednesday be okay for you؟ يعني واش 9 صباحا يوم الأربعاء مناسبة لك؟ الجواب ديال مس جون لينش that will be. العبارات اللي كنستعملوهم اللي كنبغيو نطلبوا شي حاجة من شي واحد، وهنا كيفاش كنجاوبوا على هذاك الطلب. أنا غنعطيكم عبارات. I will give you other expressions which we don't have okay now in the dialogues. Expressions of making a request and expressions of responding to a request. We have can you open the door please? Could you? Will you? Do you mind if you open the window? And do you mind if you is very polite. Is a very polite expression to make a request. Now responding to a request, I'll see what to do. I'm afraid I can't. Certainly, sir, if you accept the request. If you don't accept the request, لما قبلتيش الطلب. Certainly not. ولا ما قبلتيش طلب مثلا. Can you open the door please? Sorry, I won't. So you expressions we use to make a request and to respond to them. بعد ما شرحنا العبارات اللي كنستعملو في طلبات ولا إلا بغينا نديرو شي طلب ولا نستجيبو لهاد الطلب. هادو مجموعة ديال الجمل اللي استعملت فيها هادوك العبارات، عبارات الطلبات والاستجابة لهم اللي خاصكم تنقلوهم في الدفتر. بوش would you help me to learn Arabic أنت ما زلت؟ بوش هذا يمكنني من فضلك مساعدتني على تعلم العربية والأمازيغية. أنديشا sure I'll help you. بالتأكيد سأساعدك. زبيدة الكويدة can you marry me؟ هل يمكنك أن تتزوج بي؟ وجلول I'm sorry I can't. I don't have a job. آسف لا يمكن لأنني لا أتوفر على عمل. Jane, could you possibly show me how to live happily؟ هل يمكنك أن توضح لي كيف أن أعيش سعيدا؟ كيف أن أعيش سعيدة؟ يهديها sure بالتأكيد. never try to please all people. لا تحاول إرضاء الجميع. هنا غنسطر العبارات اللي استعملنا. عندنا would you help me، عندنا sure إذا هنا accepting، عندنا can you marry me، I am sorry I can't هنا refusing you refuse، and could you possibly show me، and sure never try to please